درود عزیزان، با امید آبادی روزگار و دسترخوان پرفیض شما برنامه دسترخوان است منظور شما. کدبانوهای ناحیه مسجد در پختن نانهای لذیذ و گوناگون بسیار مشهور و معمول هستند و امروز در برنامه ما نه تنها نان میپزیم بلکه یک چند نوع خوراک‌های ملی خاص همین منطقه را بهره‌تان نمایش میدهیم. یک روبایی معمولی زرافشانی است که میگویند بی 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 زی حجرتون نالونم از عشق شما بیلاکی سرگردونم بابا بابا من بر سراختون رفتم یک بار نگاه کنید شما بر سفتم. نمی شیوه بی بی و هم بابا نوابسته از اون که سن سالی آن نفر بزرگ است یا جوان است همین شیوه را به خاطر مهربانی باشد همین خیل استفاده میبرند و من هم امروز با شیوه خود همین مسجد مردمی مسجد اشتراکچیان برنامه را به شما شناس میکنم. این نفر بی بی گلیزار هستند و این کس بی بی ستارما و ما امروز با این کدبانوهای ناحیه مسجد طعام‌های ملی خاص همین منطقه را آماده میکنیم و اینجا میبینم سبزیجات است، شلغم و سبزی. باز اینجا آرد و آب. ما چی آماده میکنیم؟ حاضر خوراک آماده میکرده ما این اوماچ. این یک طعام خاصی مسجدی که از مادر و مادرکلان ها ما به ما میراث ماندگی. ما در هر یک جشن مراسم های نوروزی، جفت برارون، در معرکه ها هر یک خاندان مسجدی در خوراک یکمش باید یا اوماج یا آش بریده تیار کند. من این اوماج را ما در کوهستان مسجد میکارن، دانگش را میفرستن، ما آرد کرده و برای آماده کردن اوماج استفاده میبریم. و امروز خوراک یکم است. خوراک یکم ها. امروز ما از مادر و مادرکلان ها با ما میراث مانده است. من امروز ما با من این جوان دخترها را کیلینا را دخترها را همین خوراک را آموخته استادیم که در آینده از بین نرود. همین نوع خوراک قدیمی اجدادی ما در همین فصل بهار برای ارگانیسم آدم فایده آور است که برای بیماری های دل، برای بیماری های فشار بلندی، برای بیماری های قند فایده کلان دارد. از ویتامین ها بای است. در ترکیبش شلغم، سبزی، کارتشکا، پیاز، لوبیاگی ها، این نقصه باقلا را ما استفاده میبریم. همین نمودی طعام در دیگر منطقه ها هم باشد یا تنها در خود مسجد هست؟ این خوراک اوماج فقط در همین ناحیه کوهستان مسجد، وادی زرافشان، عینه، یعنی در وادی زرافشان بسیار معمول است. برای حاضر آماده کردن همین خوراک تا نزد آشتان رفتن ما چی رو باید آماده کنیم؟ من شلغم، سبزی، کارتشکا، پیاز رو آماده میکنیم. سبزیجات رو تازه میکنیم. یعنی آرد باقلا. آرد سفید. آرد باقلا. از باقلا آماده شده است. این آرد از باقلا آماده شده که من می آرد. این خیلی باید کلولیچه غروشه شود. غروشه یک تا میشه حاضرین. تنها با آرد و آب هم خیلی آماده میکنیم. آب، نمک آب. این نمک آب است. این نمک آب است. در همین منطقه های ناحیه تا حال آماده میکنن این نمودی طعام را. در هر یک جشن مراسم ها، در نوروز ها، در جفت برارون. مالش داده من اوماچ ما تیار شد. کمتر آرد سفید استفاده میبریم که برای پیوست شدن اوماچ. یعنی با دو نوعی
орд ин омода мешавад. омода мешавад. дар чанд муддат ҳамин хӯришҳо тайёр мешаванд? дар ним соат тайёр мешавад. ҳамин хел бо ҳамин даст орд- молиш ҳа. дода мекунед. орда андохта вақте ки кулула шуд кам орди боқларо ҳамроҳ карда намакҳо қати молиш додам мегирем. сабзавотҳоро чӣ хел реза кунем? сабзавотҳоро майда реза мекунем барои омода кардани умоч. мавҷудахо ҳоз мерем алоба дар мегирунем оба меандозем маҳсулотҳои умоч омода кардамонро омода кардаро ба дег ҳамроҳ мекунем барои омода кардани умоч лаби оштунба мерем. лафзи мардуми масҷид бениҳоят ширин аст. як меҳрубонӣ дорад, самимият дорад. ҳозир тасдиқи гапи маро худатон мефаҳмед. биби гулизор, дег омода шуд? ҳоҷонам биед нурам ту омода шудем. қурбони шумо. дидед? мана оба андохтем манаку маҳсулотҳоро меандозем. кадом маҳсулотҳоро аввал? аввал вешим матор меандозем. ин чӣ номаш? вешим матор. вешим. ин таом бо ҳамин омода мешавад? бе ҳамин намешавад. бе ҳамин намешавад? ин аз кристони масҷид ҷамъоварӣ мекунем мебурем. ба об ҳамроҳ мекунем. аз сабзавотҳо кадомашро диҳам? сабзию шалғам меандозем. сабзию шалғам дар якҷойгӣ? дар якҷойгӣ. инҷо лӯбиё ҳаст? лӯбиёям ҳамроҳ мекунем? ин ҳам лӯбиё ҳам боқла инам ҳамроҳ мекунем. инҷо боқлаам ҳаст? боқларам ҳаст. ин боқла чӣ? ин боқла аз ҳамин орди боқла мо умоҷ омода мекунем. ин ҳам донагиша донагӣ аст? дар ош ҳамроҳ мекунем. инро пештар дар об тар Тар карда мекунем, монда тайёр мекунем. барои мулоим шудан. барои мулоим шудан дар бед ҳамроҳ мекунем. марҳамат. акнун пиёзро ҳамроҳ мекунем. ин ҳамаи маҳсулотҳоро дар якҷойгӣ чӣ мекунем? бо ҳамроҳ ҳозир мекунем. ҳамин дига пиёз мекунем, қати суни меандозем. қариби ки вақте ки умоҷро андохтем баъд картишкарам ҳамроҳ мекунем. бисёр. мавҷудахо акун баба кафлес қати маҳсулотҳоро омӯхта якбор кунам. омехта мекунем. биби гулизор лабаҷонам дар ин дуди ҳезум ашкҳои чашмам баромад. ахсан ба занҳои масҷид ки чунин хӯрокҳоро дар оштун омода мекунанд. моҳо солан ба 12 моҳ маними оштун ба афқоти оштун барбир маззаш дига хелай. аз афқоти газ плита дида бо маззатар аст. тамаш бомазза. Тамаш бо мазза ҳастанд. акнун куҷо меравем? чӣ кор мекунем? лочираҳоро мо боз лочара ҳам мепазем. лочира зувола мегирем, тайёр мекунем, мебарем лочираҳоро то омода шудани умоч. моҳитобон хамири ин лочура аста? хамири лочура ҳам мисли дигар фатиру нонҳо омода мешавад ё фарқ мекунад? фарқ мекунад. хамири лочира бо чӣ фарқ мекунад? аз фатиру аз нонҳои майду калона фарқ мекунад. лочира хамираш суст мебиёд. шираш мулоимтар мешавад. мулоимтар мебиёд. шираш камтару обу ҳар ки ҳар хел мекунад. баъзе кас рӯған мекунад, не ки мо рӯған ростигам намекунем. рӯған мекунем дар танур мешиканад. ҳамту шир об мекунем ба маза мешавад. чӣ хел рост мекунем нонро? нонро онко ҳар ки ҳар хел пар медананд. ростига мо бо даст бо ангуштон бо ангуштон лочираро тайёр мекунем. ҳамин хел бо ангуштон пар мезанем. ман шумои рафидатиам. шумо рӯи рафида рӯи монам? рафида монда кунед. каме орд кунед камтар.
با همین این چی میشه؟ تنوک کنید. انا خیلی تنوک کرده رفیده کمتر آرد کنید که نچسبد با. در ما نونپر میزنن، نونپر میگن. در این نونپر نمیکنن؟ در نونپر میکنن. نه که راست گفت. در لاچره نمیکنن؟ در لاچره میکنن. میکنن؟ و پیش میگم به زبانی مسجوعی ما حاضر یا قدیمه ها بودن نیستن با ناگی دستای خود میکنیم. خیر. منم خیر کرده کلان کرده. این باید کلان شود روی رفیده. منم خیر کلان شود. این تیار شد لاچره. یک رفیده دیگر دهید. من به شما نیم تیار کرده دهم. شما این رو باز دوم دهید. دخترها تنور تیار کنید، لاچره ها رو بنده. این خیلی ترش دارد. بله. برای می تیز آماده تیز میشه. آماده میشه. چقدر خانه گرم باشد و حرارت گرم داد. شیر و آبش گرم باشد تیز میرسد. یک ساعت هم میرسد. زواله میگیریم، یک ساعت دیگه باید ایستد. سلافه میکنیم، یک ساعت دیگه میستد. ملایم میشه. در رفت تیار میشه. لاچره ها رو میبنده؟ میبریم. در همین یک تنور کلان 3 تا نان بستیم. نان های کلان. همین خیلی روز میکنیم تنوره. روز میکنیم. این چند مدت همین خیلی سرپیش پوشیده میایستد. تا سرخ شدنش. سرخ میشود بعد میکشویم. این جوشیدنی اوماچ بینید. آه. همین خیلی نغز جوشیده ایستاده است که بوغش هم بلند شده است. بیبی گلیزار کدام کار موند؟ باز چه همراه میکنیم؟ اوماچ همراه میکنیم، سانی کارچکه. کی همراه میکنیم؟ باز همین شلغم سبزیش بینیم پخته باشه دیگه. دکیری چه سبزی؟ کو بینید؟ گوش میشه، جا بالا میشه. بینید؟ آماده شده است؟ آماده شده است. پخته است؟ پخته است. انا این اوماچی که پیشتر آماده کرده بودیم حالا به دیگر محصولات ها به دیگ همراه میکنیم. اول کارچکه رو همراه میکنیم، ثانی اوماچ رو میاندازیم. مرحمت. کارتوشکه رو هم همراه کردیم. یک بار جوشه. اومیخته میکنیم؟ اوماچ میاندازیم. مرحمت. موجود خاک دیگه یک بار کوی. بیبی گلیزار لبای. این خوراک به گوشت آماده میشود. آشی بریده باشد، آشی بریدن رو همراه میکنیم اوماچ بنه. این غذاناکی خودش بلند است. محصولاتی که در این هست هم فایده بخش و هم غذاناک. هم شفایی. اوه میتابم تیار شد. تیار شد نان هم. اوه انا نانم من نان. لاچره های زیبا، لاچره های خوشتم. انا بیبی گلیزار خبر گیریم. نه اوماچ ما آماده شد. آماده شد؟ اکن دوغ میاندازیم. دوغ این یعنی چی؟ جرغات. جرغات در دیگ میانزیم. شما گوجه من کجای من میکنم شما میریزید. کس کویتی نداره. این هم خیلی یخل میکوبه.
کبوتی هم همراه میکنیم؟ کبوتر همراه میکنیم. من اوماش تیار شد. یک خوراک ملی با مزه. اونجا باز یک آشون دیگر موندند. اونجا چیگاه باشد؟ بیبی ستاره بانو؟ شما چی میپزید؟ حلوای سفیده. از قدیمه همه حلوای سفیده که وقتی که اولی که مهمان میبیاد حلوای سفیده میمونه. این حلوا از چی آماده میشود؟ از روغن زرد، شکراب، شیر. روغن زرد تی. مرحمت. بسم الله. اوه دیکم علاقه تصفیده است. علاوه در orada همراه میکنیم ریزی. همه خیلی تیز میکوبی. نسوگا گرفته میکنیم حالا اردش پزد کم تر از اردش پزد بعد اول کم تر شکر آب تیدم. این شکر با آب. با آب. آنها که شیره میدهد. نه نندازه دار با شیر تید. همه خیر؟ ریختن گریده. شده را بیم. علاوه در گیرونه. شیر با همراه میکنی؟ بازم همراه. همش رو؟ نه کم. شکر آب پر بیاره. ریزم؟ ریختن ریزی دانش. من حلوای سفیدک تیار شد. این بسیار هم آسان بوده است طرز پختنش لیکن توجهی زیاد رو طلب میکند. اهمیت میدهیم. اگر چولگ یعنی خدا میشوه. رحم شود نشود اگر این قینه چه اصول نیست. فقط که چاقان شدن در کارن چولگ شدن در کار برای پختن چنین حلوا. در رفت برنامه ما طرز آماده کردن دو نوع طعام، یکی حلوای سفید و دیگری اوماچ را نشان دادیم. همچنین طرز پختن یک نوع نان با نام لوچره و خودتان مشاهده نمودید ما چه خیلی آماده کردیم و حالا در بالای میز از همین محصولاتی که ما در دوامی برنامه آماده کردیم گذاشته شده است. اینجا باز یک نوع طعام دیگر رو نمایش دادنی هستند. بیبی ستاره ما این چه نوع طعام است؟ چنگالی. این رو از چی آماده میکنیم؟ فطیر میکنیم، روغن میاندازیم. این از همون فطیرایی که حالا در تنور پختیم. از همین گرفتم مایده کردم. انا مونت آخر مونت منم خیلی با دست مایده میکنیم. با دست مایده میکنیم. پیش از تیار کردن دستا رو تازه میشویم مایده میکنیم، روغن همراه میکنیم، بعد با دست میقبچیم. چنگال تیار میشه. اینم تمام ملی. طعام ملی. از بس که با دست آماده می شود برای همین نامش را تمام چنگالی گفتن. یعنی با دست چنگال میکنیم. این چی نمود روغن است؟ روغن زرد. از شیر گرفته شده است. از شیر گرفته. این طور با دست میقبچه. نان این طعام دیگر خیلی می شود یا با لوچره میکنیم؟ نه با فطیر تیار می شود. وقتی که لوچره رو پختیم یک تا فطیر تیار کردیم
برای چنگالی چنگالی کردن. برای چنگالی کردن. وقتی که از نون و روغن تیار می شود فکر می کنم که این بسیار هم سرغذا است و یکی از طعام‌های با قوت خیلی حساب می شود. بینندگان گرامی، در شبکه‌های اینترنتی صفحه تلویزیون ولایت سوخت فعال است و برنامه‌های ما را طریق یوتیوب کانال و هم صفحه اینترنتی فیسبوک می توانید تماشا کنید. اگر خواهید که طعام‌های ملی خاص محل شما هم معرفی گردند در برنامه دسترخوان، بر رقم‌های تلفنی که عین حال در آینه نیلگون می‌بینید می‌توانید به ما زنگ زنید. با امید آبادی خاندانتان و پرفیضی دسترخوان شما تا برنامه‌های دیگر با شما خیر خوش می‌کنیم. مرحمت به دسترخوان تلویزیونی سوخت.